بݨدے تاں 4 روپے ہن، پر میکوں تساں 3 روپے تے ݙیوائے۔ میں تہاݙے کولوں زیادہ نہیں منگدا، میکوں 3 روپے تے ݙیوائے۔ پر میݙی ہک شرط ہے۔ او ڈاکواں دا سردار حیران تھی ڳیا، آکھے ݙس کیا شرط ہے؟ آکھے تے جتھاں اذان ملسے نا، میݙی اماں دا حکم آ، رب دا بلاوا آوے، سارے کم چھوڑ ݙیویں، پہلے رب دی نماز۔ سبحان اللہ۔ اللہ دی عبادت کریں۔ ہݨ جتھاں اذان the time تھی ڳیا، میں سامان رکھ ݙیساں، جیڑھی لیٹ تھیسے اوندے وچ بے شک میݙی مزدوری کم کر ݙیوائے، پر میں اللہ دی عبادت ضرور کریساں۔ سبحان اللہ۔ اللہ دی عبادت واسطے درمیان وچ ہک اذان the time تھی ڳئے، سامان رکھ ݙتس۔ سامان رکھݨ کنوں بعد ایویں ڳئے اندر مسجد وچ وضو کر رب دی نماز پڑھیس۔ نماز پڑھ کے ٻاہر آئے، ڈاکوؤں دا سردار ٻاہروں کھڑے، سامان دا خیال کیتی کھڑے۔ ہݨ جیمل ٻال ہا نا 11 سال عمر دا، تے چاوݨ لڳے تے بڑا اوکھا سامان چوے۔ ڈاکوؤں دے سردار دے دل وچ رحم ہے۔ اوں آکھے، وے ٻالا، اگر نیویں چا سڳدا، تیݙی ہیلپ میں کریندا۔ تیکوں میں نال گھن کے ڄلدا، میں چا تے ڄلدا۔ ٻال ایویں ہتھ چا جوڑے نا کہ سئیں، مزدوری میں گھناں، محنت میں گھناں، چواواں تہاکوں، میݙی مزدوری میݙے کیتے حلال کائنا تھیسے۔ میں اپݨی اماں کوں منہ کیا ݙکھیساں؟ میں اے ڳالھ نہیں کر سڳدا۔ ہولے ݙاڈھے چا مونڈھے تے کجھ سامان رکھیس، کجھ سر تے رکھیس۔ ہݨ ٹردا ہی ویندے، اللہ دے قرآن دی لوری ݙیندا ویندے۔ سبحان اللہ۔ قرآن دی تلاوت کریندا ویندے۔ ایویں جناب والا ڈاکواں دا سردار آہدے، میں ݙیکھ کے حیران ہاں۔ واہ وے ٻالا، تیݙی ماں دی تربیت ݙیوݨا، جیں تیکوں ہیں عمر دے وچ ایجھی سوہݨی تربیت ݙتی ہے، تیکوں قرآن دے قاری بݨاوݨ دی کوشش کیتی ہے، توں سوہݨا قرآن پڑھدا ویندیں۔ جیمل پہنچے اپݨی جگہ دے اتے، اے سئیں سامان تے میکوں ݙیو مزدوری، میݙی اماں انتظار اچ ہوسے۔ ڈاکوئیں دے سردار آکھے، وے ٻچہ، پتہ نہیں تیکوں کہیں روٹی دا لقمہ ہی ݙتا ہوسے یا نہ ݙتا ہوسے، کہیں پاݨی دا گھٹ ہی ݙتا ہوسے یا نہ ݙتا ہوسے۔ سفر دا کم ہے، 5 میل دا سفر کر تے آئیں۔ ایویں کر، میں تیکوں ایویں کائنا ونڄݨ ݙیساں، پہلے تیکوں روٹی کھویساں، پاݨی پلیساں، پچھے تیکوں ونڄݨ ݙیساں۔ جیمل ایہو جملہ ٻولے، توجہ، ٻال آکھے، سئیں مہربانی کرو، میکوں مزدوری ݙیو، اماں انتظار اچ ہوسے۔ او آکھے، کائنا۔ ڈاکوئیں دا سردار اندر ڳئے، روٹی جو پکی پئی ہے چائی ہے، پاݨی چائی ہے، آخر تے آہدے، وے ٻالا، ایکوں کھا چا، چلو پتہ نہیں ول سارا ݙینہہ مزدوری ہے، تیکوں کجھ لبھے یا نہ لبھے، اتھاؤں کھا تے ونڄ۔ ٻال آکھے، میں کھاوݨی کائنی۔ اوں آکھے، وے توں آئی ہوݨی میݙے نال ہیں، 5 میل دا فاصلہ کر تے آئیں، کھڑائی چوک اچ آویں، بکھا ترسا کھڑا آویں، توں روٹی کیوں نہیں کھاندا؟ ٻال دے اکھیں وچوں ساوݨ دا مینہ وسے، ایویں ہتھ جوڑے نے، آکھے، چاچا، میں تاں روزے دار ہاں۔ سبحان اللہ۔ میں تاں روزے دار ہاں، میں تاں روزہ رکھیا ہویا ہے۔ جا ایہو لفظ الاوݨا ہا، ڈاکوئیں دے سردار دی دھاڑ نکل ڳئی ہے۔ وے ٻالا، توں اپݨی ماں دا اے جیڑھا فرمانبردار ہی، میں خدا دے فرمان کنوں منہ موڑی وداں۔ میں کیجھی زندگی گزاری ہے؟ اے روزہ تاں ہوندے رمضان دا، توں کیڑھا روزہ رکھی؟ او آکھے، میݙی اماں میکوں حکم ݙتا، پتر صرف رمضان دے روزے دا خیال نہ کریں، جݙوں موقع ملی نفلی روزے بھی رکھ گھنیں۔ میں روزہ رکھ کرے تے سفر کر کے آیا۔ ایویں نیر وہندا کھڑے، آہدے، ہݨ میرے در کنوں ایویں نہ ونڄ، میکوں نال گھن ڄل، میں وی سچے دل نال رب دی بارگاہ اچ توبہ کیتی۔ سبحان اللہ۔ میں ہیں واسطے آیا سئیں، میکوں ہوں ٻال نے میرے دل دی دنیا ہی بدل ݙتی ہے۔ میں ساری زندگی بڑے نقصان کیتے، پر اڄ میرے دل اچ خوف خدا آ ڳئے۔ ہک ٻال تھی تے او ماں دا اے جیڑھا فرمانبردار، میں اے جیڑھا وݙا تھی کرے تے خدا دا نافرمان بݨیا وداں۔ میں اپݨی زندگی تاں غفلت اچ گزاری ہے۔ جیمل ایویں سݨائس، اوہو بزرگ دے اکھیں وچوں ساوݨ دا مینہ وسے۔ آکھیس، خوش بخت ہیں جو اللہ نے تیکوں راہ ہدایت نصیب۔ سبحان اللہ۔ اے دنیا دی زندگی عارضی ہے۔ اڄ آپاں ہیسے، کل نہیں۔ اے جیڑھی عارضی بادشاہی ملدی ہے، ایندے تے بندہ ماݨ نہ کرے۔ اے مک ونڄݨی ہے۔ جیمل مک ونڄݨی ہے، جیویں بندہ خالی ہتھوں آیا، اونویں ڳیا۔ بھاویں کاراں تے مربعے تیݙے شاہی ہن محل، پر کفن دا ملݨا نصیباں دی ہے ڳل۔ کریں نہ قبر دا کݙی توں وسارا سڄݨا، ایں دنیا تے آݨا نہیں دوبارہ سڄݨا۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔